ہسٹری میکر بلوچی بند دل ساہگا دیوال شپوروچ منی آزمانا منی اوپار گراہا چیرکن مالکا دیدگے اوان اطلاہیں محکان ہیر بکپ لہم لہم موتی پاداں ایرکن میں دلے دمکاں وہگے ہوراگ ورتگ زیمران شنز زباد بوہیں شپے بکانی کنجلیں چمانی زہیرانگوں پتہ جگ بندہ پوپلو ہیران کما لنجاں بکن تاہیرا بیا سمین زادگ گمجتیں زردے گمزاد پل دلا بندو گم اگدہیں ارمان منی ماتی رہ چارو تی شیدائیو گنوک ماتی رہ چارو تی شیداؤ گنوک پتو قربان کنے گمجتیں ہستیوتی بیا دلوں بندن ہر رنگا وداری گتی مارام باز وتی باسکانی ودارے نعما گیش چدو گیشتر بنام بجنیگ مکن گیش چدو گیشتر منم بجنیگ مکن من مراتاں تی زلپانی کبائے چیرا من تی چارکلے بباتاں منجار بیا شکر رنج سمین سنج دلے موج سفر زند زیبائی یا زیرگوں زبادیں زیداں بند دلے واہ گو دیوال شپوروچ منی آزمانا منی اوپار گے راہا چیرکن